السلام علیکم ورحمۃ اللہ۔ گلیں چاروکاں، اللہ شمارا مدام ہست سلامت بکناں۔ مرچی ما حج سفر واسطہ ادا میقات ءَ سریں، دیم پہ مکہ ءَ ریں۔ حج طریقہ شمارا گوشنگو کہ حج ءَ چون کناں، چی طریقہ ءَ و چی وڑ و ڈولا حج ءَ مردم کن۔ درستا چہ پیسر مردم بزان کہ حج چنچو قسم ءَ، حج سے قسم ءَ۔ یک قسم افراد ایں، دومی قران ایں، سیمی تمتع ایں۔ افراد ہمش ایں کہ حاجی چہ میقات ءَ، ہنو ما ذوالحلیفہ ءَ موجود ایں، چمدا مثلاً یکے نیت ءَ گی احرام ءَ بندی کیت مکہ ءَ وتی عمرہ ءَ کن، پدا احرام ءِ حالت ءِ تہا بی تا کہ حج ءَ او ہدیے نیست ایں، قربانی نیست ایں۔ قران ہمش ایں کہ احرام ءَ بندی عمرہ ءِ گوں حج ءِ دوئینانی نیت ءَ کن۔ حج ءِ گوں عمرہ ءِ دوئینانی نیت ءَ گی کیت مکہ ءَ سر بی، وتی عمرہ ءَ کن، وتی احرام ءَ پچ نہ کن تاکہ حج ءِ وہد بیت، یعنی یوم الثامن، ہشتمی ذی الحجہ بہ بی۔ او قربانی ہست قران ءَ۔ تمتع ہمش ایں کہ حاجی چہ میقات ءَ عمرہ ءِ نیت ءَ گی پہ حج ءِ واسطہ کیت مکہ ءَ سر بی، وتی عمرہ ءَ کن، پدا وتی احرام ءَ پچ کن، وتی عادی گداں، عام گداں، ہما کہ پیسر ءَ گورا بوتگاں، آہاں گورا کن۔ پدا 8 ذی الحجہ ءَ منا ءَ روتیں، قربانی ہستیں۔ اے سئیں قسم ءَ کہ ہستاں حج ءِ اقسام اتاں۔ و نوں ما روگا ایں مکہ ءَ، مئے حج تمتع ایں۔ ما شمارا گوشنگو کہ حج تمتع ءِ طریقہ چون ایں۔ اے ویڈیو ءِ تہا ما شمارا حج تمتع ءِ تیوگیں طریقہ انشاءاللہ گوشنگو دیما۔ ہنو ما مکہ ءَ سر بوتگیں، ما وتی طواف بندات کتا۔ کعبہ ءَ ہپت براں، ہپت چکراں طواف کنیں۔ کعبۃ اللہ ءِ ہپتیں طوافاں چہ رند ہنو کوہ صفا ءِ سرا ما موجود ایں۔ ہپت چکر صفا مروہ ءِ درمیان ءَ جنیں۔ ہپت چکر صفا مروہ ءِ، چہ صفا ءَ بگر تا مروہ ءَ یکے، چہ مروہ ءَ بگر تا کہ صفا ءَ دو۔ ہمے وڑا تاکہ ہپت چکر صفا مروہ ءِ درمیان ءَ مکمل بی۔ وہدے کہ ہپتیں چکر مکمل بوتاں، گڑا حاجی وتی سراں کٹ کناں یا کہ وتی مودان چننت۔ الحمدللہ، کعبۃ اللہ ءِ مئے ہپتیں طواف سرجم و پورا بوتاں و صفا مروہ ءِ ہپتیں چکر مکمل و پورا و سرجم بوتاں۔ ما وتی سر لہتینا کٹ کت و لہتینا وتی مود چتاں و نوں ما وتی احراماں پچ کنیں و وتی گداں گورا کنیں۔ ہشتمی ذی الحجہ ءَ انشاءاللہ منایا رویں۔ ہنو ما نندیں وتی ہوٹلانی تہا تاکہ ہشتمی ذی الحجہ بیئتیں۔ مرچی ہشتمی ذی الحجہ ایں، حاجیاں وتی احرام بستہ و تلبیہ وانان انت و دیم پہ منایا روگایاں۔ منا ءِ تہا ظہر ءِ گوں عصر ءِ و عشاء ءِ نمازاں وہد ءِ سرا قصر کننت و واناں۔ وتی ٹیم ءِ سر اش واناں، یعنی قصر واناں۔ چار رکعت ءِ بدلا دو رکعت واناں و وتی خیمہ یانی تہا باں۔ وہدے کہ 9 ذی الحجہ شروع بی، نہمی ذی الحجہ ءَ حاجی چہ منایا دیم پہ عرفات ءَ رہادگ باں، روگا لگاں۔ سہب ءِ سرا حاجی چہ منایا در کایاں، عرفات ءَ کایاں۔ عرفات ءِ تہا ظہر ءِ گوں عصر ءِ نمازاں قصر کناں۔ چار رکعت جاگہ ءَ دو دو رکعت واناں۔ ظہر ءِ دو رکعت و عصر ءِ دو رکعت ءَ جمع و تقدیم ظہر ءِ ٹیمبا واناں۔ و پدا بیگاہ ءِ ٹیمبا عرفات ءَ باں، دعا کناں، دعا لوٹاں، ذکر اذکار کناں۔ حاجی تکہ روچ ایر روگا لگی۔ وہدے کہ مغرب ءِ وہد بی، گڑا حاجی بر چکراں دیم پہ مزدلفہ ءَ کایاں۔ ہنو روچ ایر شتہ، ایر روگائیں، مغرب ءِ وہدیں۔ حاجی چہ عرفات ءَ در اتکگاں، دیم پہ مزدلفہ ءَ روگایاں۔ مزدلفہ ءَ وہدے کہ سر باں، مغرب و عشاء جمع و تاخیر، عشاء ءِ وہدا مغرب و عشاء یک جاگہ واناں۔ حاجی وہدے چہ عرفات ءَ مغرب ءِ وہدا دیم پہ مزدلفہ ءَ کایاں، اے سجہیں شپا ہمدا مزدلفہ ءِ تہا باں تاکہ 10 ذی الحجہ بہ بی، یعنی روچ در بی۔ چہ عرفات ءَ ہنوں ما اتکگیں داں مزدلفہ ءَ، وتی مغرب و عشاء جمع تاخیر عشاء ءِ وہدا ونتگ انت و اے شپا نوں ما ہمدا مزدلفہ ءَ بیں۔ سہب سرا وہدے کہ روچ درآیگا لگی، جمرات ءَ ریں، ہمودا کہ حاجی سنگ جناں۔ جمرات ءَ رویں و سنگ جنیں و پدا طواف کنیں انشاءاللہ۔ مرچی 10 ذی الحجہ ایں، حاجی چہ مزدلفہ ءَ در اتکگاں، دیم پہ جمرات ءَ روگا آں۔ ہنوں روچ درآیگا ایں، حاجی چہ مزدلفہ ءَ دیم پہ جمرات ءَ روگا آں، ہما جاگہ ءَ کہ سنگ جناں حاجی۔ حاجی رہادگ بوتگاں چہ مزدلفہ ءَ دیم پہ جمرات ءَ، تلبیہ وانان انت۔ اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك والملك لا شريك لك۔ ہنوں ما جمرہ ءَ سر بوتگیں۔ جمرہ ءِ سے قسماں، یکے ءَ گوشاں جمرہ الکبریٰ، ٹوہیں جمرہ، دومی ءَ گوشاں جمرہ الوسطیٰ، درمیانی جمرہ، سیمی ءَ گوشاں الصغریٰ، کسانیں جمرہ۔ اے سنگ کہ شما گندگا اے مرچی یوم النحر ایں، صرف ہپت سنگ ہمینچکیں ٹوہیں جمرہ ءَ جنگی ایں۔ ٹوہیں جمرہ یعنی جمرہ الکبریٰ ءَ ہپت سنگ جنگی ایں۔ وہدے کہ حاجی 10 ذی الحجہ ءَ ادا جمرہ ءَ کایاں، اول سراں ہپت براں ہپت سنگ، ہپت سنگ جمرہ الکبریٰ، ٹوہیں جمرہ ءَ جننت۔ ہپت سنگ ءِ جنگا چہ رند دومی کار حاجی ءِ واسطہ عید ءِ روچ ءَ یوم النحر ءَ 10 ذی الحجہ ءَ ہمیش انت کہ آ پدا وتی قربانی ءَ ذبح کن، وتی قربانی ءَ کشی۔ 10 ذی الحجہ ءَ سیمی کار حاجی ءِ ہمیش انت کہ آ وتی سرا کوٹ کن یا کہ وتی مودان چنت۔ 10 ذی الحجہ ءَ چارمی کار حاجی ءِ ایش انت کہ آ روتیں کعبۃ اللہ ءَ ہپت براں طواف کن اگاں وہدی رسیت۔ وہدے کعبۃ اللہ ءِ ہپتیں طوافاں سرجم کن، پورا کن، پدا صفا مروہ ءِ درمیان ءَ ہپت چکر جنت۔ شپا پدا حاجی منائے توکا گوازینیت و مبیت کن، وہدے کہ 11 ذی الحجہ بی، 11 ذی الحجہ ءَ حاجی پاد کیتیں، ظہرا چہ رند دیم پہ جمرات ءَ کیتیں، ادا اے جاگہ نامیں جمرات۔ ادا حاجی ہپت سنگ کسانیں جمرہ ءَ و ہپت سنگ درمیانی جمرہ ءَ و ہپت سنگ ٹوہیں جمرہ ءَ جننت۔ 12 ذی الحجہ ءَ و 13 ذی الحجہ ءَ ہوں ظہرا چہ رند حاجی کایاں سئیں جمرہاں ہپت و ہپت سنگ جننت۔ 13 ذی الحجہ ءَ حاجی کایاں کعبہ ءَ طواف کناں، اشی ءَ گوشاں طواف وداع، آخری طواف، چمدا چہ حاجی ءِ حج ہلاس بی۔ اے یک مختصریں ویڈیو ءِ حج ءِ بابت ءَ ایں، بلے اشی ءِ توکا رکن و ارکان، شرط و شرائط، ذکر و اذکار ذکر نہ انت۔ سلامت بات ات۔